C'est terminé, c'est terminé. بدون أمن وبدون مصالحة لن يكون شيئا. الشعب الجزائري الآن إذا نشرح له بأننا في كل الحالات رابح، عملت من أجل انتخابات حرة ونزيهة على مستوى البلديات، عملت انتخابات حرة ونزيهة على مستوى الولايات، عملت انتخابات حرة ونزيهة على مستوى التشريعيات، أريد انتخابات حرة ونزيهة على مستوى الرئاسيات. إذا كان يريدون الاستمرار حسب ما شرحتها فأنا خادمهم وأنا عبد لهم، إذا كان اختاروا شيء آخر أنا منهم وإليهم وسأخدم من يختار. نشكركم سيد عبد العزيز بوتفليقة على تلبية دعوة التلفزيون الجزائري، شكرا جزيلا لمشاهدينا من تلفزيون الجزائر، أحييكم والسلام عليكم. Oh, j'ai senti que c'était une mobilisation exceptionnelle. Oui. C'était passionnant et je tenais absolument à commencer par Guira pour montrer ma solidarité avec la Kabylie, qui est ma solidarité avec l'Algérie, une région qui vit une crise terrible depuis 3 années maintenant. J'ai pris devant eux l'engagement de trouver la solution à ce problème le plus rapidement possible si j'étais élu, bien entendu. Et ça sera le premier dossier que je traiterai. Et quoi, c'est un sacré clin d'œil au président en place, là, d'aller commencer à Guira, quand même. Lui, on dit qu'il n'ose pas y aller, qu'il reporte, et tout, il ne sait pas s'il va y aller. Et vous, le Chaoui, l'homme de l'Est, vous allez commencer votre campagne en Kabylie. C'est fini le régionalisme, alors, en Algérie? Ce qui est jamais cru, personnellement, j'ai toujours combattu. L'Algérie est une invisible. Elle est belle, elle est grande, elle est vaste. Elle est surtout diversifiée et riche de ses différences. Donc, c'est en prenant tout cela, toute cette mosaïque, que vous avez la belle photo et la belle image d'Algérie. Voilà, nous sommes tous. Des prestations du président candidat Fleuve TV. Qu'est-ce qu'il a fait? Je peux le résumer en deux mots. Votre débat, président de la République, candidat, il nous dit. Tant qu'il n'y a pas la paix, vous n'aurez rien, vous n'aurez pas de démocratie. Ça veut dire qu'est-ce que vous en pensez de ce marché qui dit « Acceptez la dictature, on vous donne la paix ». Là, effectivement, il y a un véritable danger. Il y a un véritable danger. الراجل هذا واش دار واش دار سكنكم وكلكم وشربكم وخدم الطرق وخدم ليكول ودار كتله غادي تجي ما يهدرش خلاص يجي الشعب يخرج في الطريق قال خليوا الراجل يخدم ترانكيل. اسكو هي ديسيزيون دو نو بلو اغري بارتي ولا كيس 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 C'est un commentaire que je fais. C'est pas lié aux personnes. Je ne suis pas, pas lié aux personnes. Je ne suis pas dans ce qu'il dit là, c'est une volonté politique. C'est pas lié aux personnes. Est-ce que vous avez la réponse? Est-ce que vous avez la réponse? C'est là, c'est là. Quand on veut casser un parti qui a libéré le pays, un parti qui a fait l'honneur, t'as un Kulla. Kulla. C'est que de détester de cette manière et avoir cette haine, on va y avoir des choses cachées. Et qu'on garde le cours de l'eau. C'est pas les gars, c'est pas les Tu reviens avec nous. Je suis un ancien de la LR, et quand on est animé de bonnes intentions, quand on a l'envie et l'amour de servir honorablement et utilement son pays, et puis je crois qu'il y a un proverbe français qui dit à cœur vaillant, rien d'impossible. Et bien c'est le cas pour notre candidat. Je suis un vieux combattant de la guerre de libération nationale. Nous avons commencé un travail qui s'est terminé en 62. On a cru qu'il était terminé en 62. Malheureusement, ce n'est pas le cas. Il se trouve qu'aujourd'hui, à l'âge de 70 ans, au lieu de jouer le rôle de papy avec mes petits-enfants, me voilà encore sur le chemin, sur le champ de bataille, pour que cette indépendance, pour que ce combat se termine et se concrétise pour toujours. C'est-à-dire l'Algérie sur ses rails.
ربي يخليك ربي يخليك سيد الرئيس. منصور بإذن الله. منصور بإذن الله. منصور بإذن الله. انت بغيت تضرب جبهه التحرير وما قدرتش. عشر الاصوات نتاعكم، عشر الاصوات نتاعكم، عشر الاصوات نتاعكم. نطلب منكم حاجه، نطلب منكم حاجه، اعطوني عهد باللي تروحوا تصوتوا كلكم باغلبيه، كلكم اعطوني العهد الثاني، قولوا لي قرب لينا باش يسرق لنا الاصوات نتاعنا ما نسكتوش عليه. كل ما تجبدها ما كان حتى واحد دار يعني فعلا ما عاش المظلم هذا الا في عهد السيد هذا، وبأسوأ مما عاش كان في حرب الحرير. السوجي تاع الحمله الانتخابيه وي سي تي السوجي ما لقاوش، دونك الاشاره ليه في كل محطه واحد ما ملش من التكرار تاع هذا الموضوع هذا. يعني شوف كل ما بدلوا من الجهد في اخر المطاف في المحافظات مفتوحه الامكانيات كذا الى اخره، والاقبال تاع المظاهر حتى اللي راحوا قالوا زروني جو جيري سيتياسيون باش يكون دخلوا المقرات تسمعوا لي الحرب الاهليه والانتخابات ما تكونش. هذا هو الحزب تاعهم حسب الانتخابات اللي تكون صور الهرب باسكو سي جامي اون اوكيب لي لوكو ابسوليت الانتخابات ما تكونش سي سا وي هما كوميسيون تاسيوني دو باسي كوم بريزيدون هما داخل الساعة ونهردوهم من بعد من بعد يديروا هما المؤتمر ولا مجمدينين تترا تترا تاخذ تقرر حفو هادي دي دمي ميزور ان باو نافون دو اون اريير ابار جمد الاموال واش درت المحافظات راهي كيما راهي القسامات راهي كيما راهي الامكانيات الالتفاف حول بنفليس ما تنحلو شرعيا تاعهم راه في قلوبهم راه في عقولهم راه في الاخر كي شافوا الاصرار شافوا المقاومه شافوا التحدي وفي نفس الوقت قالوا السيد هذا وكان جاو لقاو له حاجه في ماضيه ولا في كذا الى خير يشعلوا فيها النار كومو صاص فيه متحديهم وما لقاو له والو باسكو دارو دارهم بصح ما قدروش يمشيو في الاخر هذا من سهل لنا الديسكور حنا قال هاد الناس بامكانيات من كذا الى خير راحوا قالوا لي لابسي حوس وراحوا يعني كاش ما تلقى راحوا لابسي راحوا لي بانك راحوا لولادي راحوا لي الشعر يقول يحكوا لي جوستومون هذا موقع القوه نتاعنا لا فكر راه تقاولنا في هذه شعل فينا النار ومن بعد جيتو سخفتوني جيت نهضر درجين ودوك جيتو فكرتوني في حاجه اخرى. سمعوني باش توصلوها للديار الكل باش تعايروهم هادو اللي يحبوا يذبحوا حزب الثوار حزب الجهاد وحزب الشهداء. واش يدير يدي لفلان لدار الشرع؟ شكون اللي درها منذ الاستقلال هذه؟ ها؟ شكون اللي درها منذ 54؟ لو كان جا الاستعمار يضرب لفلان قال صحة الاستعمار ما ننتظروش منه احنا باش يجيب لنا اللحم والكسرة يا اخي هكذا بصح يعود رئيس البلاد يجمد لفلان بصح ما يقدرش يجمد
على خطوش علاش انتم موجودين ونوضت عليه الغبار في الجزائر كل نوضت